بلوچستان جاورحال اما حدہ سر بتواں کہ نو گشندہ و زمکار ہم بخشک نبوا گاہن بلوچی زبان نامدار گشندہ سبزل سامگی لوگ جاگاہانی سرا قبضہ کنگے پندل ساسک بتائی ہی وحدی سبزل سامگی بیہارانی آماچی اچھا سرکار انصاف واقع داری دلگوش کنے کیچا ماچی سمدے ہی رپورٹاں بلوچی زبان مزن نامے گوشندہ سبزل سامگیا تربتا گوستگی روچا پریس کانفرنس اچ گوشت آئیے جامنندی لوگ جاگا قبضہ کنک بوگان سخت دیری کہ ماں دے دنیا ترتوں امی زبان را سوتے و نازی کے سر شنگ کتا وہ ماں کو صاحبین کہہ رہے کہ منی مددتا بکنے منی پریادہ بزرے دی منی کتونی وہ ای منی جاگا را ای مردان ناجائز من چوکانا رد آتا کتونی بنائیں تا ہنو کتونیا چمن چوکان نامہ کتا چوکان نامہ پدا نو وزی نامہ کا نگائیں تھی من چوکان تنگے کتا وہ پدا بنا تنگ کرنا کہ جاگا ماں بری ماں بزدگوں ماں درب تو ان کا سارا ڈھنا پدا مت کو نندگے جاگا یہ مردہ یہ جاگا منی کور کتا وہ زبردستی مالا گشتا کہ بابا یہ ناجات تو کا نگائے بل منی کا پکاس کوئی نظاری نوار رو پدا یک تو کہ چوکت کمن دمکی دا کر ترم گران کنی پجگور ابری ندانی پجگورے مرد میں یا طور پتے مرد جندہ مو ندانی شرری ہے پجانشتا بل امام بیشتا ہے شی سانگی پجگور کتا سانگی تربتا کتا وہ انشی بنا تنگ کتا روچی پر دمکی دا کہ جاگا خالی کنے برای مہربانی کمشنر میں درخواست کرنا ہو کہ یہ کتونی منی نام آبکا پریس کانفرنس رند آیا وش نیوز اگن گوشت منی جاگہ مسئلہ اسی کہ منی اسی جاگہ قبضہ کتا چوکانا رد آتا ماں اس صورتا یک دفتر یہ برو کہ سبدلی دستخط ہستے یا سبدل کجا ہر دین ہوئی سر کجا تحصیلدار درست منا دانا کہ یہ اگات کا اسی دستخط داتا اسے درائیں کار پراڑی کتا وہ من چوکانا رد آتا ہے ہمیں زمیندار وسی قبضہ کتا وہ ماں بزدگو منی سر ابھی کپی دیگے جاگے ہنچین یہ بروتی کہ ماں چو بزدگو قوم زیمہ فریاد کنی کہ منی زمینہ پچ بگرہ میں دیا من ہیچ گنجاش نہیں میں غریبی ہوتی سبزل سامگی کوئٹہ بلوچستان سرکار نے منگا برجائیں گلکا نصیر 100 سالی مراگشہ آوارند بلے تربتا آیا انصاف دیوک نگوائی عکس کشوریا ماجد سمد وش نیوز کیچ